سبق نمبر دو، مفرد حروف بلا ترتیب. ہدایت: اس سبق کو مکمل پڑھانے کے بعد مختلف مقامات سے بچے کا امتحان لیں، اگر حروف کی پہچان اور ادائیگی میں کوئی کمی ہو تو اسے دوبارہ پڑھائیں، جب تک سبق صحیح یاد نہ ہو جائے آگے نہ پڑھائیں. حمزہ، ہا، عین، ح، غین، خ، قاف، کیف، جیم، شین، یا، ضاد، لام، نون، را، طا، دال، تا، ظا، ذال، ثا، صاد، زا، سين، فا، با، ميم، واو، ألف، يا، با، جيم، خا، ذال، زا، ضاد، ظا، غين، فا، نون، تا، قاف، يا، ثا، شين، حا، دال، را، سين، صاد، طا، عين، كاف، لام، ميم، واو، ها، همزة، ألف، ياء.